عبدالسلام حنفی معاون اداری ریاست الوزراء در مراسم آغاز کار جاده کابل بگرام گفت که امارت اسلامی هم بر وحدت ملی تاکید دارد و هم خواهان روابط دوستانه و مبتنی بر احترام با همه کشورهای همسایه است و افزود که درگیری و مداخلت در امور دیگران تنها خسارات دارد و همکاری منطقه‌ای به نفع همه است. همراه همسایه ها هم پالیسی امارت اسلامی افغانستان واضح است. ما با همه همسایه ها خواهان روابط حسنه هستیم. در یک خطه با هم زندگی میکنیم، باید بر اساس احترام متقابل با روابط حسنه داشته باشیم. این به منفعت همه همسایه هاست. د بعض مغرضو کړیو لخوا د مهاجرینو ورونو فشار دی چې په جبري تور او د ټولو اسلامي او شرعي او بین المللي نورمونو په خلاف اخراجيږي د هغوی فشار دی. لہذا موږ د بل هر وخت نه اوس مسکن ته زیات ضرورت لرو. معاون اداری ریاست الوزراء همچنین افزود که افغانستان در امور داخلی هیچ کشور مداخله نمی کند و به عنوان یک کشور مستقل و اقتصاد محور خواهان روابط حسنه با همه کشورهای جهان است و از همه کشورها حتی آنهایی که در گذشته با افغانستان درگیر بودند دعوت کرد تا در معدن، انرژی و سایر سکتورهای اقتصادی سرمایه گذاری کنند. افغانستان یک کشور اقتصاد محور و روابط حسنه با همه کشورها داشته باشد. ما همینطور یک چیزی را میخواهیم. همه کشورها را دعوت میدهیم. همه کشورهای دنیا به شمول کشورهایی که با ما در جنگ بودند. او یک بخش تاریخ افغانستان است. دیگر ما همه را دعوت میدهیم بیایند افغانستان، در معادن افغانستان، در بخش انرژی، در دیگر سکتورها در اینجا بیاین سرمایه گذاری بکنن. همچنین ملا عبدالغنی برادر معاون اقتصادی ریاست الوزراء در این مراسم گفت که افغانستان در گذشته دچار تفرقه های سیاسی، قومی، سمتی و زبانی بوده است، اما امارت اسلامی در تلاش است این شکاف ها را از میان بردارد و وحدت ملی را تقویت کند و از مردم خواست فریب تبلیغات و تقلیدهای ناآگاهانه را نخورند و واقعیت ها را بر اساس برداشت های نادرست تفسیر نکنند. فکر که د افغانستان ملت په دومره سیاسي احزاب و قومي سمتي ژبني او نور اجزاو ویشل شوي وو چې د ملي مشترکاتو د پیاوړي کولو په برخه کې ملي اکثریت له لاسه ورکړی وو. په مختلفو مفکورو د ملت دا ویش تر دې کچې رسېدلی چې نور د ویش قابلیت او ظرفیت نو پاتې شوی. دا ډول لوی او زیربنایي پروژې د نوي کابل ښار د منظمې پراختیا، اقتصادي فعالیت، خدماتو ته اسانه لاسرسی او نفوذ ته متوازن توزیع لپاره بنسټیز اهمیت لري. معاون اقتصادی ریاست الوزراء همچنین تاکید کرد که تعامل سازنده با افغانستان یک ضرورت است و میتواند همکاری های منطقه‌ای و جهانی را تقویت کند و از کشورها خواست که از فرصت های موجود بهره گیرند و آنها را به تهدید تبدیل نکنند. باید سیمه او نړۍ ته څرګنده وي چې له افغانستان سره مثبت تعامل د اوسني وخت اړتیا ده او د سیمه‌ییز او نړیوال ګډون د پیاوړي کولو او دوامداره مشترکو پراختیایي اهدافو د هممهاله تعقیب یو مهم او بنسټیز رکن دی. امارت اسلامی از بدو تأسیس یقینا با چالش‌های بیرونی و داخلی روبرو است. از جمله چالش‌های بیرونی است که با آمدن امارت اسلامی، با حاکمیت امارت اسلامی دنیای خارج کمک‌هایی که داشتن کلاً قطع کردن. جاده کابل بگرام یکی از مسیرهای کلیدی است که شهر کابل را به ولایت پروان و دیگر ولایات شمالی متصل می‌کند. طول این جاده 6.2 کیلومتر و عرض آن حدود 50 متر است و هزینه ساخت آن 455 میلیون افغانی برآورد شده است که از بودجه امارت اسلامی تامین می‌شود.